درود بر شما بینندگان اخباری رادیو آزادی. با تازه ترین خبرهای جهان تاجیکستان من مومین احمدی در خدمت شما هستم. امروز 3 سپتامبر است. نگاه به سرخط خبرها. ترامپ با پرزیدنت چین گفته است که برای پیروزی در جنگ دوم جهانی امریکا هم سهمی بزرگ داشت. رئیس ناحیه رودکی و معاون سابق دادستان کل تاجیکستان در رابطه با پرونده 2 میلیون سامانی پاره بازپرسی شده است. آژانس مبارزه با فساد تاجیکستان در همکاری با سازمان‌های بین المللی نظر مردم را درباره پاره‌دهی و پاره‌خواری پرسیده است. حکومت از فساد عاری نیست. تنها فرقیت در شکل فساد است. برنامه را با خبری از چین آغاز می‌کنیم. پرد نظامی با اشتراک 10,000 افسر و هزارها عدد تکنیک جنگی به نمایش قدرت چین همچون پیشوای عالمی الترناتیوی بیرون از تأثیر غرب تبدیل یافت. در گشت نظامی 3 سپتامبر که به 80مین سالگرد ختم جنگ دوم جهانی بخشیده شده بود، رهبر چین سی جین پینگ همراه با پرزیدنت روسیه ولادیمیر پوتین و پیشوای کره شمالی کیم چن اون شرکت ورزید. در این معرکه بیش از 20 رهبر دولت و حکومت و از جمله پرزیدنت تاجیکستان امامعلی رحمان حضور داشتند. گشت نظامی در میدان تیانانمن پکین تخمیناً 70 دقیقه ادامه یافت. موضوع را همکارم میرزانبی خالقزاد ادامه می‌دهد. در پیام افتتاحی گشت نظامی رهبری چین گفت امروز بشریت با انتخاب صلح و یا جنگ، مکالمه و یا مقاومت مواجه می باشد. یا پیروزی برای هر دو جانب خواهد بود و یا هیچ. سی جین پینگ تاکید کرد که مردم چین در جانب درست تاریخ قرار دارد. او غیر مستقیم با اشاره به ایالات متحده آمریکا ابراز داشت که مردم چین به فشار سرخم نمی کند. به قول رهبر چین، اذیت مردم این کشور در سالهای جنگ دوم جهانی که با کمک حزب کمونیست به پیروزی چین انجام یافت، نسل‌های آینده را هم برای بی اثر نمودن تلاش‌های محدود نمودن رشد این کشور از طرف ممالک غربی الهام می‌بخشد. در این نمایش رهبر چین همچون نمونه همدلی متفقانش ولادیمیر پوتین پرزیدنت روسیه و کیم چن اون رهبر کره شمالی را در کنارش قرار داده بود. از آن پرد پیروزی بعد نشست سران این کشورهای عضو سازمان همکاری‌های شانگهای دایر شد که در آن چین نظری الترناتیویش درباره نظم نوی جهانی را که در آن تاثیر ایالات متحده و ممالک غربی باید کاهش یابد پیشکش نمود. این چاره‌بینی‌ها از نظر پرزیدنت ایالات متحده آمریکا دونالد ترامپ دور نماندند. او در شبکه ترو سوشال رهبر چین را با سالگرد ختم جنگ دوم جهانی تبریک نموده نوشت سوالی کلان که باید جواب داده شود این است که آیا سی جین پینگ درباره میزان بزرگ دستگیری و خونی که آمریکا برای رهایی چین از اشغالگران ژاپنی صرف کرده است یادآوری می‌کند یا نه؟ ترامپ رهبران روسیه و کره شمالی ولادیمیر پوتین و کیم چن اون را هم خاطر نشان کرد. پرزیدنت ایالات متحده آمریکا به رهبر چین می نویسد گرمترین پیام های مرا به ولادیمیر پوتین و کیم چن اون که همراهش با شما ضد منفعت های آمریکایی اقدام می اندیشید رسانید. پرزیدنت ایالات متحده آمریکا از ادامه بمباران های اوکراین ناراحت بوده افزود که از پوتین خیلی دلسر شده است. او گفت هزارها نفر وفات می کنند. آنها روس و اوکراینی هستند. جنگ معنی ندارد. او وعده داده است که روس‌های نزدیک در این باره چاره خواهد اندیشید. در حاشیه جشنواره و نشست سران کشورهای سازمان همکاری‌های شانگهای در چین، مقامات تاجیک و چین درباره همکاری در ساحه علاقه اتومبیلی در پکین سند امضا کردند. این و 7 یادداشت دیگری همکاری را مقامات تاجیک و چین روز 3 سپتامبر در حضور امامعلی رحمان پرزیدنت تاجیکستان و سی جین پینگ رهبر چین امضا کردند. جزئیات سازشنامه معلوم نیست. چین یک کشوری اصلی سرمایه‌گذار به اقتصاد تاجیکستان بوده. استخراج اکثر ثروت‌های زیرزمینی را در این کشور شرکت‌های چینی برداشت دارند. انتقال مال و محصولات و ماشین‌های برقی نیز سال‌های اخیر از این کشور به تاجیکستان افزایش یافته است. برخی از کارشناسان پایبندی بیش از حد تاجیکستان به چین و قرض‌های عظیم آن را خطر نیز ارزیابی می‌کنند. امامعلی رحمان در سفرش به چین در گشت نظامی روز 3 سپتامبر که به 80مین سالگرد ختم جنگ دوم جهانی
بخشیده شده بود شرکت کرد. تاجیکستان چین را از شریکان مهم خود می‌داند. سامانه پرزیدنت تاجیکستان گفته است که رهبر چین و تاجیکستان در صحبت روز 2 سپتامبر تامین امنیت و مبارزه با تهدید و خطرهای معاصر را بررسی کردند و موقعشان در این سمت همسان است. مفتشان آژانسی مبارزه با فساد تاجیکستان عبدالغفار حکمت الله زاده رئیس ناحیه رودکی را در رابطه با بازداشت رستم رحمانزاده سرمعمار این ناحیه بازپرسی کردند. چند منبع رادیوی آزادی خبر دادند که رستم رحمانزاده نیمه ماه اوگوست با گمان گرفتن 2 میلیون سامانی پاره از یک صاحبکار بازداشت شده است. عبدالغفار حکمت الله زاده سال 2023 معاون اول دادستان کلی تاجیکستان بود و در یک تصمیم کم سابقه رئیس ناحیه رودکی تعیین شده بود. همکارانم این موضوع را تحقیق کردند و حالا همکارم خیرامان بقازاده آن را خلاصه می‌کند. خیرامان، چی جزئیاتی از بازداشت سرمعمار ناحیه رودکی و بازپرسی رئیس این ناحیه به دست آمده است؟ سلام بینندگان عزیز، از صحبت خبرنگاران رادیوی آزادی با چند منبع آگاه چنین خلاصه می شود کرد که سرمعمار از یک صاحبکار برای قطعه زمین به خاطر بنیاد منزل بلندآشیانه 2 میلیون سامانی پاره گرفته است. همصحبتان رادیوی آزادی گفتند که این صاحبکار 2 سال اخیر تلاش داشته است که از زمین‌های ناحیه رودکی و نزدیک به شهر دوشنبه جای بگیرد، ولی گویا او را بارها فریب دادند. نظر این صاحبکار و افراد بازداشت شده فعلا معلوم نیست. در حکومت ناحیه رودکی نخواستند با رادیوی آزادی صحبت کنند، ولی به گفته منبع‌های رادیوی آزادی سرمعمار رستم رحمانزاده زمان بازداشت شده است که در اتاق کاریش 500,000 سامانی را از دست صاحبکار گرفته است. 1.5 میلیون سامانی را چند روز پیش از بازداشتش گرفته بوده است. همصحبتان آزادی گفتند که دلیل مستقیم دست داشتن خود عبدالغفار حکمت الله زاده در گرفتن پاره نیست، ولی روز گرفتن پاره معین شده است که رئیس ناحیه شخصاً با آن قطعه زمینی که باید به صاحبکار میدادند رفته فوری برای دادن زمین رضایت داده است. دقیقاً سال 2023 عبدالغفار حکمت الله زاده زمان رئیس ناحیه رودکی تعیین شده بود که 3 مقام بلندپایه حکومت این ناحیه از جمله یک کارمند دادستانی به گمان زمین فروشی و گرفتن بیش از 100,000 دلار رشوه دستگیر شده بودند. آن زمان منبع‌های رادیوی آزادی گفته بودند که پرزیدنت امام علی رحمان معاون اول دادستان کل را به آن خاطر رئیس این ناحیه تعیین کرد که به درد بی‌دوای زمین فروشی خاتمه دهند. خیرامان، چرا از همه بیشتر در ناحیه رودکی حالت دادن غیرقانونی زمین ثبت می شود؟ مومن، یک دلیل اصلی ظاهراً نزدیکی جایگیر شوی نزدیک این ناحیه به پایتخت تاجیکستان است. نزدیکی به پایتخت ساکنان زیادی را از گوشه و کنار تاجیکستان برای صاحب شدن زمین برای ساختن منزل زیست به این ناحیه میکشد. مقامات بارها اعلام کرده بودند که از همه بیشتر در این ناحیه موردهای غیر قانونی فروش و اشغال زمین آشکار شده است. رادیو آزادی در یک تحقیقات سال 2020 هم معلوم کرده بود که در تقسیم غیر قانونی زمین رئیس آن وقته این ناحیه رستم اکرمزاده نیز دست دارد. دلیل های پیدا شده نشان داده بود که او به چند تن از نزدیکان خود زمین برای بنیاد منزل زیست داده است. پس از نشر مقاله او از منصب برکنار شد. تحلیل ها نشان می‌دهند که از همه بیشتر در قیاس با دیگر نواحی تاجیکستان شهروندان تلاش زندگی در همین ناحیه را می‌کنند. تنها در دوام 10 سال اخیر اهالی این ناحیه 125,000 نفر زیاد شده است و شماره اهالی در همین ناحیه حالا به حدود 9 میلیون نفر میرسد. تشکر خیرامان. سپاس از همکارم خیرامان بقازاده که درباره بازداشت منصبدار برای گرفتن پاره در ناحیه رودکی تفصیلات داد. ضمناً آژانسی مبارزه با فساد میگوید در یک تحقیق فراگیر و نظرپرسی صدها ساکن شیوه فسادکاری از نهادهای فسادزده را معین کردند. این کار را آژانسی در همکاری با سازمان امنیت و همکاری اروپا انجام داده است. جزئیات آن در گزارش همکارم علیشیر ظریفی و براد یوسفی.
агентии мубориза бо коррупсияи тоҷикистон бо дастгирии дафтари созмони амният ва ҳамкории аврупо дар шаҳри душанбе аввалин пурсиши умуми ҷумҳуриявиро дар бораи хатарҳои коррупсионӣ баргузор намуд. дар ин пурсиш 10 000 сокини синни 18 то 64 сола аз 28 шаҳр ва ноҳия иштирок карданд. аз рӯи пурсиш бармеояд ки 20% пурсишшудагон баҳогузорӣ карданд ки гӯё аз нигоҳи онҳо бештар хавфҳои коррупсионӣ дар соҳаи маориф дида мешавад. 19% пурсишшудагон дар сохторҳои мақомоти корҳои дохилӣ қайд намуданд. 16.7% пурсишшудагон дар сохторҳои соҳаи тандурустӣ ва ҳифзи иҷтимоӣ аҳолӣ қайд карданд. инчунин 9.1% пурсишшудагон дар сохторҳои мақомоти адлия, 6.5% пурсишшудагон дар мақомоти судӣ ва инчунин 4.4% пурсишшудагон қайд намуданд ки дар бахши энергетика аз нигоҳи онҳо бештар хавфҳои коррупсионӣ вуҷуд дорад. аммо ба назари Фарҳод Одинаев, фаъоли маданӣ, ин пурсиш наметавонад воқеиятро ба пуррагӣ бозтоб диҳад. пурсишҳои социологӣ дар ҷомеа танҳо қисмате аз ин мушкилотҳоро метавонад инъикос кунад. дар асл мардум он чизеро мебинад ки ҳар рӯз бо ӯ рӯпарӯ аст. яъне ин соҳаи тандурустӣ аст, соҳаи маориф аст, соҳаи вазорати корҳои дохила аст, яъне бедия ҳам мегимше. инҳо наметавонанд ин мушкилиро пурра инъикос кунанд. дар соҳаҳои рӯзмарра фасод дар шакли майда аст, вале равшан аст, ҳар рӯз унро мебинанд. вале дар сатҳи калон он аз бештар аз чашми мардум пинҳон аст. ягон бахши ҳукумат аз фасод орӣ нест. танҳо фарқият дар шакли фасод аст. дар агентии мубориза бо коррупсия гуфтанд, барои гузарондани ин пурсиш ҷомеаи шаҳрвандӣ низ ҷалб шудааст, вале аз ҳеҷ ниҳод ё афроде ном нагирифтанд. баъзе коршиносони мустақил дар Душанбе гуфтанд, аз чунин пурсиш хабар надоранд, аммо барои беҳбудии чунин назарсанҷиҳо пешниҳодҳое доранд. агар ҳамин пурсиш боз дар шакли онлайнӣ сурат мегирифт, хеле боз васеътар, доираи зиёдтари пурсидашавандагон ва мардум метавонистанд дар ин назарсанҷӣ дар ин пурсиш иштирок кунанд ва фикри худро изҳор намоянд. ин ҳамаҷ яке аз вариантҳои васеътар кардани доираи фаҳмиши бештари ақидаи мардум нисбати ин раванд ё ин масъала мебошад. тибқи иттилои расмӣ дар 6 моҳи аввали имсол агентии мубориза бо коррупсия беш аз 1200 ҷинояти коррупсионӣ ва хусусияти коррупсионӣ доштаро ошкор кардааст. ҷиноятҳои коррупсионӣ бештар дар ҳукуматҳои маҳаллӣ, соҳаҳои тандурустӣ, замин ва маориф ошкор шуданд. ин арзёбӣ бар асоси шумораи ҷиноятҳост. тавре раҳбарияти агентии зидди коррупсия таъкид намуд, зарари молии нисбатан бузург дар фурудгоҳи байналмилалии Душанбе, бозрасии давлатии автомобилӣ ва раёсати адлия дар вилояти Суғд сабт шудааст. талошҳои Тоҷикистон барои маълум намудани афкори ҷомеа оид ба сатҳи фасод дар ниҳодҳои давлатӣ дар ҳолест ки Созмони шаффофияти байнулмилал дар моҳи январи соли гузашта бо нашри гузориши шохиси дарки фасод Тоҷикистонро дар миёни 180 кишвар дар ҷойгоҳи 162 қарор дод ки яке аз зинаҳои поинтарин ба шумор меравад. маълум нест омӯзиши афкори умум то куҷо метавонад вазъро дигар кунад, аммо ҷалби васеъи сокинон ба баррасии он ба гуфтаи муаллифонаш таъсири мусбат хоҳад дошт. барнома ахбори озодӣ инҷо ба поён расид ва сипос ки то поёни барнома моро ҳамроҳӣ кардед. хабарҳои аз ин бештарро дар сомонаи озодӣ.орг ва саҳифаҳои радиои озодӣ дар фейсбуку инстаграм, тиктоку телеграм ва иксу ютуб пайгирӣ кунед. ва шумо ҳам метавонед хабарҳои нав ва аксу наворҳои ҷолибе ки дар даст доред ба мо бифиристед ва онҳоро ҳатман интихоб ва дар барнома нашр хоҳем кард. تا برنامه‌های دیگر خدا نگهدار.